ڏي حال. ڪي ڏينهن ڇا جو آ اڄ؟ اڄ ڏينهن آ سومر جو آ نه. آهي ته سائو سومر. پر هن ٽيم تي ڪو نه مٿي جو سور جو نه ڪو بخار جو نه پيٽ جي سور جو ڪو تعويذ وارو آيو ئي ڪونهي. ايندو گهٻرائي نه اڃا ڏينهن پيو آ رات ته نه ٿي ويو ايندو ايندو. اسان به ڪنهن هڪ جو ئي ڪم ڪونه ڪيو آ ڪنهن کان 500 ڪنهن کان 1000 وتيون کاڌيون ويٺا هونديا. روزي ٿيندو گهٻرائي نه روزي ٿيندو. اچن هڪ هڪ بابا هڪ. السلام عليڪم فقير سائين. وعليڪم السلام ويهو بابا ويهو ويهو ويهو. خوش بابا. ويهو بابا ويهو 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 ويهو. فقير سائين ٻيا ڪهڙا حال آهن فقير سائين. خير خير امن دعا. هڪ. سڀ ٻڌاء با بيروزگار لڳا پيا آهيون هيڏي اچ اچ ٻڌاء ٻڌاء ها ٻڌاء ٻڌاء. هي فقير اسان جي ڳوٺ ۾ مشهور آهي هتي مان جنهن کي به وٺي آيو آهيان نه سڀن جا ڪم ائين سمجهه ٻيڙا پار ٿي ويا. هڪ هڪ. جنهن جي شادي نه ٿئي. اڇا. جنهن جو روزگار نه هجي. اڇا. ۽ جهڙو مسئلو آ اهو حل ٿي وڃي. پوء مان جو آ في الحال روزگار لاء. هو ٻڌائي نه جيڪو جيڪو ڇوڪري جو آ اهو سن ملي اهو. اهو ٻڌائي. ها. جيڪو ئي ٻڌايوس. ابا. هڪ ئي ڌڪ ۾. هڪ هڪ. بس. فقير بابا. هٿ ڏيکاء هٿ ڏيکاء حوالا نه هڻ بابا هي اتي نه آهي جو مثال تون سڀ ٻڌائيندين ڪو مان ڊاڪٽر ٿورو ئي آهيان. هڪ ئي جهٽڪي ۾. فقير سائين هن جي شادي نٿي ٿئي بابا جيڪا ڇوڪري هن. جيڪو ڪم آ نه هن لڪير جو آ اهو هي لڪير نه هي هي. ٽيڏي وڃي ٿي. هي جيڪو آ نه هي ٽيڏي وڃي ٿي ها ڏس هي سڌي آ تنهنجي شادي ڪيل آ. ها ڏس. ڏس فرق آ نه هي ڏس هيئن. ها هاڻي اڄ سائو سومر آ. سائو سومر نه هڪ سومر آ. سائو چئبو آ بابا سائو سائو. سائو سومر آ ها سائو سومر آ. ٺيڪ آ هاڻي هن جي لاء مون کي تعويذ وغيره ڪرڻا پوندا هڪڙو تعويذ توکي ڏيان ٿو هڪ هڪ هڪ. ڏسان ٿو پوتل فقير آ. اڇو ڪڪڙ. جي. سنڌي اٺ انڊا. ليلو چئيس ليلو. ها. ليلو. ۽ هڪڙو ڇيلو هجي. ڇيلو ڇيلو. ڇيلو ڇيلو. ها ڇيلو ڇيلو مان چوان ته ڇا ٿو سارو ڪم ٿيندو آهي بابا. ڇا سمجهي اهي تون سڀاڻي ٻئي ڏينهن وٺي اچ. هاڻي مان کي روپيا 2000 ڏي. مس بس جا ته مان انشاء الله تعالي هن لڪير کي وئي وئي هڪ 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 الله الله. ڇوڪرو مون کي ڏهه ڏينهن ٿيا آهن چنبڙيو پيو هيو ته منهنجي شادي نٿي ٿئي. ابا آئون مان ادا کي چوان ٿو رشتي لاء ته مون کي اهي اڳ ۾ چنبا ٿا هڻن. وري جو دوستن کي چوان ٿو ته منهنجو سهرو جيڪو آهي اهو چنبا ٿو هڻي. معنيٰ منهنجو ڪم نٿو ٿئي. هي جيڪو وڪڙ هيس نه اهو وڪڙ هاڻي ڪڍوس. جي سڌو بس. سائين بس خرچ جا پئسا ڏني وڃ هڪڙو تعويذ توکي مان ڏيان ٿو. ڏيون ٿا فقير سائين ڏيون ٿا. ها هڪڙو بس مان توکي ڏيان ٿو. مال. زور ڏي فقير کي ڇا ٿو ڪرين. هڪ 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 الله الله. فقير بس جهولي ۾ ٿي بابا جيڪي اٿي تنهنجا ٿي. بابا مان گهري نه ورتو آهيان جيڪو تون ڏنو نه سچي نيت سان ڀئي ڇيلو جيڪو آهي نه اهو ڪا هن جو هو آ. مان ويٺو آهيان توسان ڊرو ڪندم ڀلا هاڻي. ڇيلو جيڪو آهي نه ڪوئي ان جي اسان رت جيڪو آهي سو ان سان تعويذ لکنداسي. نه يار هاڻي ها ٻنهن جي لڪير ئي خراب توکي آ. جو ڀلا مان وٺي آيو آهيان هيڏي ته ڪنهن ڳالهه جي ڪري وٺي آيو آهيان ته هن ۾ ڪو دم آهي ته وٺي آيو آهيان نه مان آزمايو آهي پاڻ هيڏي. هڪ ڌڪ مان سو شڪار. منهنجي مائي سهرو کسيو هو نه ماکون. اڇا. 15 ڏينهن ٿي ويا نه پيو ڏي. فقير سائين هڪڙي ڏينهن ۾ ڇڙو تعويذ لکيو. هڪ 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 الله. سهرو ٻار پاڻ مان وٽ پنهنجي گهراڙي ڇڏي ويو منهنجي ها. هاڻي هي وٺ چڱي طرح سمجهه. ها. رات جو سمهڻ کان پوء پسائي رک شيشي ۾. رات جو سمهڻ کان پوء 3 ڍڪ، صبح جو ننڊ کان اٿڻ ۾ اڳ ۾ 4 ڍڪ. 4 ڍڪ. وڃ ٻيڙا پار ٿي. هڪ هڪ هڪ. نه ته توهان سڄو پي ڇڏيو. سائين هڪڙو منٽ سمجهايانس نه. رڪ سمجهئي نه. سمهڻ کان بعد. سمهڻ کان بعد. 3 ڍڪ. 3 ڍڪ. صبح جو اٿڻ کان اڳ ۾ 4 ڍڪ. اٿي هاڻي توکي مان ڍڪايان رستي سان. هلي آ. ها ڪم ٿي ويو. ها بابا اهو ڪڪڙ انڊا ڇيلو نه وساريجانء ٻئي چڪر ۾ بابا نه ته ميار نه ڏجانء. هڪ هڪ هڪ. الله. سڀاڻي ڇيلو تون مان وٽ پڄائي مان فقير ڏي پڄائيندم. ڪم نه ٿيو ته هاڻي توکي نه بابا مان وٽ ويٺو. ڇيلو نه مليو ڪم نه ٿيندو. هل بابا هل هل. ويو ويو. 500 ڏي مان کي جلدي ڪر وري ٻيو ڏسجان. هي کليا پيا آهن نه ها بابا ڇو ڀلا مان جو ماڻهو وٺي ٿو اچان ڀلا ڇا 200 صحيح ٿي نه هاڻي ڳوٺ جو مان نه جو مان چوان ماڻهن کي ته هي ڦرا ڏين ته پوء ٻه ڄڻا اسان آهيون وري ٽيون تون ڇڏيس صحيح آ ٻه ٻيا گهلي اچ وڃ. معنيٰ مان کي به اڄ مسواڙ ڏيڻي ٿي جاء جي وارو ها. ها ان جي مسواڙ ڏيڻي ڄاڻ نڀاڳو آيو. نه پوء چار پنج ماڻهو گهري ٿا نه. ان جي مسواڙ ڏيڻي آ چريا گرمين ۾ سمهندا آهيون اي سي ۾ پکي ۾ کائون پيون پيا ٿا جلدي موٽ ته زور ڏيس زور ڏيس ڪو اچي نه وڃي ماڻهو الا الا ڪر الا اڙي الا ڪر. بيهو ڪو اچي ته سهي پاسا پٽي ڇڏيا اٿو هي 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 حالت اڙي مٿي ۾ سور آ ڇا مان کي. ڇا اڙي مرشد. بس بس ڇڏ.